تاں صحیح ہو جا۔ خیر ہووے، وت ہکو کجھ ہے۔ اساں وت مل گھنوں سائیں۔ میں صحیح آہدا۔ لو you تھی ڳیا۔ اے ہک اے، ݙو اے، انوں خواتین آئیاں ودن، وت میں انہوں دی نہیں بݨیندا پیا۔ ترے موٹراں لڳیاں ہن اور بڑا خوبصورت مناظر ہے۔ لسکانی والے دا مین چوک۔ اے قاضی وستی والے پاسے ویندا پیا رستہ، اے بصیرے والے پاسے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی، سید صغیر عباس۔ امید کریندے ہیں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙی دعائیں نال، تہاݙی محبتاں نال الحمدللہ ٹھیک ہیں۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ہیں کارخانے چوں شروع۔ تے سید صغیر عباس آکھے بھئی میں اپݨے مامے الطاف نال کوئی گفتگو کرݨا چاہنداں۔ تاں جس جس مقام تے ساݙے چاہوݨ والے ہن، پاکستان، پاکستان توں ٻاہر، یقیناً ہوسن اللہ آل محمد دی حفظ و امان وچ۔ تساں وسدے رہو، او جھئیں وسدیاں رہون جے تاں تساں وسدے رہو۔ سارے دوستاں کوں تھی ڳیا لو you. ہݨ سید صغیر عباس چمپا کلی دی سݨو گفتگو، اساں وی سݨدے ہیں تے تساں ہی سݨو۔ السلام علیکم، کیا حال ہے گروپ والے؟ سارے ٹھیک ٹھاک ہو سائیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ ماما جی، ماموں سید الطاف حسین شاہ صاحب، تہاکوں خصوصی سلام تھی ڳیا۔ مرید شاہ، بلو شاہ، سارے جو جو وی سادات برادری ٻہہ رہے پئی، اعظم شاہ صاحب، آصف بھائی، تہاکوں سلام تھی ڳیا۔ انشاءاللہ تہاݙے علاقے جلد جلد ویندے پئے ہیں، تہاکوں اپݨے بزرگ، بھرا، بھتریجے، مال، ݙاچیاں، جنگل، فصل، سب چیز تہاکوں جلد ݙکھیندے پئے ہیں۔ تساں ٹینشن نہیں گھنݨی، تساں فٹ ہوسو انشاءاللہ۔ تے اگر تساں جو ساکوں پیار ݙیندے وے، تاں ساݙا وی حق بݨدا ہے۔ حق بݨدا ہے، تہاکوں اساں پیار ݙیوں، بالکل محبت ایویں ݙیوں، بس ساکوں لائک، فالو کیتی رہو۔ ماموں الطاف نقوی صاحب، تہاݙی نذر ہک شعر کرݨا چاہندے ہیں سائیں۔ سڄݨاں بھلا ݙتا ہے تیݙے ونڄݨ دے بعد۔ ہائے ہائے ہائے۔ درداں ونڄا ݙتا ہے تیݙے ونڄݨ دے بعد۔ تیݙے بغیر کہیں نہیں کہیں سوجھلے دی لوڑ۔ ہائے ہائے۔ ݙیوا بجھا ݙتا ہے تیݙے ونڄݨ دے بعد۔ تاں سائیں چمپا کلی، سید الطاف حسین شاہ صاحب، ہک کمنٹس وی آئے پئے ہوندن، جیڑھے میݙے کنٹینیوز ویور ہن، تاں انہاں کوں پتہ ہوسی، انہاں دے بھانجن، او ہوندن ٻاہر سعودیہ ہوندن، پتہ نہیں دبئی ہوندن، جی، سعودیہ ہوندن۔ او تاں ساکوں محبتاں ݙیندن، انہاں دا علاقہ ہے 95 چک، 87 چک، 98 چک، جتنے وی ہن انہاں دے۔ تے انشاءاللہ تہاکوں ویسوں، ٻہوں جلدی اتھوں دا کرویسوں وزٹ۔ اوندے بعد حسین آباد والے قریشی مارکہ ساݙے وزٹ تہاکوں علاقے دا کرویسوں، سعودی عرب دا نہ کرویسوں۔ ہاں، مطلب انتظار وچ رہ ونڄو، سعودیہ دا وزٹ کرویسن۔ تاں حسین آباد دے جتنے وی قریشی برادری ٻاہر ہوندن، مخدوم کامل قریشی صاحب اور مخدوم عزت قریشی صاحب، اے بھرا ہن، ٻاہر ہوندن، ساݙے وی بھرا ہن۔ انشاءاللہ حسین آباد دی وی ویڈیو ٻہوں جلد بݨا کے کریسوں انہاں دے پیش، کیونکہ ویور جو ساݙے نال محبت کریندن تاں ساݙا وی تے حق بݨدا ہے انہاں دی محبت وچ اضافہ کروں۔ ویندے تہاکوں ٻئی ڳالھ ݙساں، کروڑ بساں چلدیاں کھڑیاں ہن۔ نہیں، نہیں۔ فتح پور روڈ تے؟ فتح پور روڈ۔ اچھا۔ اڳے کوچاں ہن۔ اچھا۔ بساں چلدیاں۔ بساں چلدیاں کھڑیاں ہن۔ اچھا، تہاکوں ٻئی ڳالھ ݙساں؟ ہاں۔ ویندے پئے روزی روٹی تے، تساں سارا سو ساݙے۔ بسم اللہ، نال، نال۔ خیر نال اسیں پہنچ ڳئے لسکانی والے جلال حسین کولوں۔ جلال حسین ساݙی جند ٻیٹھے۔ جلال حسین، کیا حال ہے نا؟ ٹھیک حال ہے۔ اڄ کل اڈا چینج کیتی ٻیٹھے ہیں۔ بھائی، ہوندے رہندے۔ کیا وجہ ہے؟ دکاناں ڈھائیاں ہی نہیں تاں اڈا چھوڑائی۔ ہاں۔ ہݨ ایں دکان دے بارے کیا پروگرام ہے؟ نہ، ہݨ اکثر اتھاں ہی رہسوں۔ ایں دکان کوں پٹواویں نہیں، خیال کرے۔ ہر کہیں دا مالا دا تتا ہوندا ہے۔ اپݨی غلطی نہ من۔ تاں سائیں، اے ساݙی جند ہے، ساݙی جان ہے، اے ساݙا پیار ہے۔ تاں اڄ کافی ݙینہاں بعد اساں ملے ہیں، اساں آکھیا اپݨی ویڈیو دا بݨاؤں کوئی حصہ۔ اڄ تہاکوں چوک دے مناظر ݙکھیندے ہیں، لسکانی والے دے جتنے لوگ وی ٻاہر رہندن، تہاکوں اڄ اپݨا چوک ݙکھاؤں، اتھوں دا اپݨا وطن ݙیکھ کے، علاقہ ݙیکھ کے خوش تھی ویسو۔ اے سئیں چوک ہی وے، لسکانی والے دا مین چوک۔ اے قاضی وستی والے پاسے ویندا پیا رستہ، اے بصیرے والے پاسے، اور اے کروڑ والے پاسے رستہ ویندا پیا۔ اپݨا علاقہ ݙیکھو، ساکوں دعائیں چ یاد رکھیسو۔ لسکانی والے دے جتنے لوگ ٻاہر رہندن، اگر ساݙے ویور ہن، اے کلپ ہے انہاں واسطے۔ اچھا سئیں، اے جیڑھے مناظر تہاکوں ݙکھیندے پئے ہیں، ایں ٹائم اساں پہنچے کھڑے ہیں کچھی بہار شاہ۔ تہاکوں جتنا خوبصورت تھی سڳے مناظر بݨا کے ݙکھایا ہیسے۔ اے بکینن، ماشاءاللہ، خوبصورتی چیک کرو۔ ٻہوں گھاٹی چھاں ہے، ٻہوں زیادہ گھاٹی چھاں ہے۔ اے تلے ݙیکھو، دھپ ہی نظر نہیں آندی۔ تاں میں آکھیا اپݨے ویوراں کوں خوبصورت ݙکھاؤں مناظر۔ اے مناظر تہاکوں کیویں لڳے، اے لازمی کمنٹس وچ رائے ݙیوݨی ہے۔ اے ترے موٹراں لڳیاں پئین، اے ہک ہے، ݙو ہے، انوں خواتین آئیاں ودین، وت میں انہوں دی نہیں بݨیندا پیا۔ ترے موٹراں لڳیاں ہن اور بڑا خوبصورت مناظر ہے۔ رائے اپݨی لازمی ݙیوݨی ہے کمنٹس وچ۔ اے سئیں وے سیل میناں دی زندگی۔ اساں اڳوں اڳوں تے لالا ساݙے پچھوں پچھوں۔ لالا جی، کیا حال ہن سئیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ سیل مینی سوکھی ہے، اوکھی ہے؟ سیل مینی بڑی اوکھی ہے۔ اوکھی ہے نا؟ کیونکہ سئیں دکانداراں دیاں ڳالھیں سݨنیاں پوندیاں نا۔ جیندے کول ویندے، او آہدے شے اتنے دی ہے، او آہدے یار اتنی مہنگائی، بندہ گھن تے مرے، ہے ایویں کوئی نا۔ کیا آہدن داݨے چائی مرے، مرو اساں ریڑھا لڳی ودے۔ وصولی دے وچ آہدن داݨے چاؤ۔ اے لالا ہی سیل مین ہے، ہکا فیلڈ ہے ساݙی۔ لالا ہی گرمی تے ودے تے اساں ہی گرمی تے ودے ہیں۔ ہݨ اساں ویندے پئے زوار جہانگیر دو، عنایت دی وستی۔ عنایت دی وستی۔ تے تساں رہسو ساݙے نال نال۔ تاں سئیں سارے روزی دے چکر ہن، کدی لیہ کدی بکھر۔ ہݨ اساں ایں ٹائم پہنچ ڳئے نیو ودھے آلی، اے نصیرہ چوک دے مناظر ہن۔ اگر اتھوں دے لوگ ٻاہر رہندن تاں اے اساں انہاں واسطے کلپ بݨیندے پئے ہیں، نیو ودھے آلی، نصیرہ چوک۔ اور اے ساݙا بھتریجا ہے۔ السلام علیکم بھتریجا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ناں تے اپݨا ݙس چا۔ شرما ڳیا جیڑھا۔ اپݨا ناں تے ݙس چا۔ استاد کوں پتہ لڳ ڳیا۔ او استاد کوں کیا ہݨ پتہ نہ لڳسی؟ استاد جو، آؤ سئیں ان سے ملیے۔ اے آہدا ہے میݙا ناں نہ پچھو، میݙے استاد کوں پتہ لڳ ویسی۔ سلام دعا کیتی کھڑا، ویڈیو چ آ ڳیا، ناں نہیں ݙسݨا، استاد کوں پتہ لڳ۔ جلدی جلدی ناں ݙس، کیا آکھسن ساݙے ویور؟ ناں نہیں ݙسݨا، ناں۔ گمنام۔ کیا ناں ہے سی؟ ارسلان، ارسلان۔ تہاݙا؟ میں ناں نیاز۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ کیا تھیندے وے آپت اچ؟ اے چاچا بھتریجا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ میݙے ویڈیو ݙیہدے رہندے وے؟ ہاں۔ پسند آندے؟ بھائی، اے ݙیہدا ہی اے ویڈیو تیݙیاں۔ اچھا۔ ہاں۔ اے سی ساݙا ویور ہی ہے، ساݙا بھتریجا ہی ہے تے کھڑا شرماندا ہے۔ ٹھیک ہے، اچھا، بائے بائے کر چا، تیݙے استاد کوں پتہ نہ لڳسی۔ تاں ٹھیک ہے سئیں، سفر رکھیندے اپݨا رواں دواں، تے تساں رہسو ساݙے نال نال۔ فائنلی سئیں خیر نال پہنچ ڳئے کروڑ لال عیسن اپݨی سٹی سرگانی ہونڈا سروس تے۔ تصور بھائی کولوں۔ السلام علیکم تصور بھائی، کیا حال ہن؟ سلام شاہ جی، بسم اللہ، خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے سئیں؟ مولا دا کرم ہے سئیں۔ اساں آکھیا ساݙے علاقے دا گلاب دا پھل ہے تاں اپݨے ویوراں کوں ݙکھاؤں۔ اے سئیں ساݙے بھرا ہن، بڑے اچھے مکینک ہن، سپیئر پارٹ وغیرہ وی ہوندا ہے، موٹر سائیکلاں وغیرہ دا کم کریندن۔ اے ہونڈے the agency ہے نا تہاݙے کولوں؟ جی، جی سر، ہونڈا دے سپیشلسٹ مکینک۔ اچھا، انشاءاللہ، انشاءاللہ سئیں، تاں آسو، ساݙا حوالہ ݙیسو، پیسے ساݙے حوالے نال زیادہ گھنسن، اے تہاکوں پتہ ہووے، باقی ساݙا حوالہ ݙے کے موٹر سائیکل بݨویسو، ایویں استاد جی نا؟ نہ، نہ، پیسے جائز ہوسن۔ نہیں، نہیں، ساݙا حوالہ ݙیسن تاں پیسے زیادہ گھنسن۔ ہاں، صحیح ہے۔ اے سئیں انہاں دے کسٹمر ٻیٹھن۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے سئیں، کتھوں آئے ودے وے؟ اچھا، موٹر سائیکل بݨواوݨ آئے ودے وے؟ کیویں استاد دے کم توں مطمئن وے؟ زبردست ہے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت اچھا کام کرا۔ اچھا، ماشاءاللہ۔ تساں سئیں اپݨا تعارف کرویسو چا۔ میں سئیں دل پور دا سید ہاں۔ خیر ہووے، او وت ہکو کجھ ہے۔ اساں وت مل گھنو سئیں۔ میں سید ہاں۔ لو you تھی ڳیا بابے کوں۔ اچھا بابا، تساں موٹر سائیکل بݨواوݨ آئے ودے؟ جی ہاں۔ میں وی سید ہاں۔ تہاݙے اپݨے کنبے چوں ہیں، ہکو کجھ ہے۔ ٻیا ہیوے ٹھیک ٹھاک؟ اللہ بہت۔ استاد دے کم توں مطمئن ہیوے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ اپݨا ناں ݙسیسو چا۔ مختیار حسین۔ ماشاءاللہ۔ تاں سئیں استاد ہوݨی کولوں گھندے ہیں اجازت۔ ساݙے علاقے دن، بستی سرگاݨی دن، بڑے اچھے مکینک ہن۔ اتھاں انشاءاللہ آسو، تہاݙی عزت وی کریسن اور اچھا کم ہوسی، کیونکہ ایویں فنی ڳالھ کھلدے کھڑے ہاسے۔ ساݙا آ کے حوالہ ݙیسو یا نہ ݙیسو، انشاءاللہ تہاݙی قدر کریسن۔ ایویں ہے استاد جی، کوئی نہ؟ بالکل صحیح، بالکل۔ ٹھیک ہے استاد جی، اللہ سوہݨے دے حوالے۔ اوکے سر۔ فائنلی سئیں خیر نال پہنچ ڳئے سے گھر، پڑھی سے نماز، شکر تے الحمدللہ۔ امید کریندے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙیوݨی ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے اتھائیں اینڈ۔ اگر ہے زندگی جیندے رہیوسے، کل نویں ویڈیو چ ملسوں، توݨی اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔